واجہ۔ ہاں بھائی۔ باندا۔ باندا۔ ہاں بھائی۔ ہاں باندا دے۔ یار، بات یار، کرا نہ دے یار، یہ سب سیٹھ پدا مارا حساب ہے یار۔ یار، تو من گاڑی۔ واجہ اڑی مکن قسم دی، 240 لیٹر۔ خیر، باندا کوشش ہے، نہ دے مسئلہ نہیں۔ یار نا۔ اسے بس سیٹھ را بتاؤ۔ اڑے برو مچا۔ برو شر، برو دے ماسٹر۔ سیٹھ کون ہے بھائی؟ بگیرے بار اللہ خیر خبر چی۔ ہیلو۔ وعلیکم السلام، ٹائٹ وش برابر ہے؟ جی، ما ملک آں۔ کار ہستے؟ گڑا ملک سرا بیا، جی ہاں۔ اچھا، ملک سرا۔ بس ٹھیک ہے، من پیدا، بس ٹھیک ہے۔ صبر، صبر، ٹھیک پیدا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سیٹھ چون؟ ٹائٹ وش برابر خیر۔ طبیعت وش خیر۔ بنند، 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 بنند۔ آرام سے سیٹھ خیریت گئے۔ ما تو ما زر مرے منا بدے۔ باز کمائے تبر گاڑی تی گو بوتا۔ مرچی یار خاص پیسہ میسہ نے، 2-3 ہزار ملتا دئی نشترا۔ او۔ جی ہاں، باز سواری مواری زنگ جنگا مہنگائی۔ باندا کوشش دئینت۔ ہمے مہنگائی است، بلے کرا دگہ لوٹا باز جانا ما۔ شر، شر۔ ابا اے 3000 مرچی من گتا دگہ نیست۔ یہ 3000 بس جوڑ نہ بی گڑا، پرے سا متی گاڑی اوشتا نہیں گڑا۔ اس یہ زران تئی بی با۔ گڑا مزبے تی بتا بیچارہ گاڑی مردم نو اوشتا نہیں ما سمجھا۔ یہ سب سمجھا نہ ہے نا۔ گڑا من تنخواہ من یو بدے۔ تنخواہ تی بندوبست کنی۔ ہاں، تنخواہ بدے نہیں کسا ہمارا شکر نہیں بابا۔ بس ٹھیک ہے، تنخواہ تی بندوبست کنی، ما پریشان مہ بوت۔ ہاں، تنخواہ یہ سب بدے۔ گڑا گاڑی تے ما اوشتا تا۔ صحیح موتی گاڑی بر یہ سب سمجھا نہ ہے، یہ سب ڈیزل مہنگا شما جو۔ توڑا نہ دارم مرا۔ نہ، بس من جواب ہے۔ اور وتی وڑا بھی۔ ہاں، اجازت شما۔ اللہ بادشاہ رائے پچی بھی پمو۔ صحیح وڑا مر رہی، گاڑی تے بری۔ شر، برو۔ بس کنی۔ شر، شر، برو، برو۔ ہلے من گار بوتوں، منی گاڑی سوت، ڈلیور حقاں گت۔ اے سیٹھ، مر گاڑی اچ کش نوں چونے وڑے پکنا، مر کاروبار نہیں روزگار۔ اللہ مالک کرے پریشان ہو، منا انچو سنگت ہستے، منا ہر کس ہے کہ مر پیسہ، پیسہ کس نہ زان۔ ارے منا کس نہ زان، ارے من گاڑی والا بوتگاں۔ بھئی پنجگورا منا مردما زانا سنگت، باسط گیرج والا، تربتا منا زانا، جاؤ منا زانا، نوندڑ مو لوکلا چلگا۔ اڑے منا یک سنگت ترا فون بجی نہ دنیا پیسہ دیاں، زیوریا بھی داراں۔ بلے خیر من دکان کشی من سنگت تو کمے زر دے گا، صادق بار نہیں، گچک والا، ہما منا پیسہ دے گا۔ جی منا گوشت 2 لکھ ترا دئی۔ من گو صبر کر، مرچی وڑے کنے فون کنی۔ شر نا؟ مانو صادق بہاری نمبر جنی، انو پیسہ رہا تھا۔ سلام علیکم۔ بار جان وش ڈڈ برابر ہے۔ ہاں، ما زراں دیم they یار، دکان کشی مرد چہ گاڑی منا کشتا، دکان کشی نیتی۔ بس میر بہ مری زراں کشی نیتی، ٹھیک ہے نا؟ منی بھائی۔ ہاں، صحیح، تئی کار بوتا، منا چوکا نوں بر اسکول داخل کم، ہمیں زراں زور رے وانی، صحیح ہے؟ تو یہ عمر وانے نوں؟ او، جی تو کار روزگار نہیں۔ یار، تا با مارے دکان کشی۔ صحیح۔ پدا اگر مل گا تا بیا ہے چکر ہے وڑا۔ بس صحیح ہے۔ ما کجور بازار دکان کشگا ہو۔ انشاءاللہ۔ کیا سر، صحیح ہوا۔ صحیح۔ ہاں ماسٹر، تو روگا ہے؟ روگا، زاگن مانی لگا۔ اسکول روگا ہے؟ جی ہاں۔ ہاں، شر پر پتا کان چکر ہے انشاءاللہ۔ شر، شر۔ صحیح نا، جوان۔ صحیح، جوان۔ ارے بس کا، بس کا ماسک پیدا۔ ارے ماسک پیدا۔ ہاں۔ بوانے۔ علیکم منی واجہ۔ چشم۔ وعلیکم السلام۔ Sit down. ہاں، نہ دور روگا ئے؟ من بس اسکول ءَ روگا وانگا۔ ہما تنی سر نہ بئے؟ نہ، تنی سر نہ۔ برو، من کائیں بچار، صحیح نہیں نا۔ صحیح۔ برو، تو ہے رو۔ صحیح، جاؤں داخل۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ اصل وش ئے، خیر ئے، سلامت ئے، طبیعت وش ئے۔ شما اسکول ہمیش؟ منی بجا۔ ماسٹر صاحب، شما اسکول ہمیش ئے؟ او، واجہ کار ہمیش ئے۔ اے واجہ جاگہ نام نوندڑہ جلو۔ اچھا، اے نوندڑہ جلو ٹی ایریا ئے؟ جی ہاں واجہ۔ گڑا ادا وزیر صاحب اسکول نہ داتا؟ اناں واجہ، دگہ ہچ نہ داتا۔ وزیر صاحب داتا۔ گڑا باید اسکول ءَ مارا حق ئے، اے سب ما گونڈو منڈو برباد مت، قبراں چیرا وانگ ءَ، اسکول مارا حق نہ ئے، تو چی شے؟ جی واجہ، حق بنی، بلے انچو کہ سرپدی بزاں۔ بس تئی گونڈل ما آرتا، ایشرا داخل کرتا کہ ترا بوانینے، انشاءاللہ اللہ مالک ئے۔ جی واجہ، انشاءاللہ وانینے۔ خدای مہربانی، مہربانی۔ بزو بیٹا، تئی کتاب ئے۔ شر بیٹا، گڑا شما کمو بوانے۔ نوکیں طالب علم ترتیب نے، مکان۔ سنگت یار، من برمانی چون وانم، وانگ جندا نہ زانی۔ من وت سبق یاد نہ شوم، تو برا آوانی کرا۔ اے، و، ڈبل پی، شے، ایل ای۔ یار، اے وانگ منی سمجھ نہ، شما وت نہ وانے، ہمارا بھی وانگ نہ، شما ہمیشی در پدر تک منی وانگ سمجھ نہ، مریم و ساری کون سیٹ صحیح۔ برو شاترا۔ برو رے شاترا۔ اما وشم برو۔ بیٹا، میں نوکیں اسٹوڈنٹ چون بو؟ ترا نوکیں اسٹوڈنٹ گوشی منی وانگ سمجھ نہ کہ مر رہے۔ شما نہ گوشتگ انت دگہ، نہ گوشتگ انت؟ نہ، اما نہ گوشتگ، وت چہ کسی سمجھ نہ۔ خاموش، خاموش، خاموش۔ بیٹا، نوں گرمیانی چھٹی، دو ماہ شمارا چھٹی، بریں چھٹی ءَ پدا واپس بریں کاراں ترتیب کنیں۔ بچکا نوں چھٹی بوتا، نوں انجوائے کناں گرداں۔ دو ماہ چھٹی۔ برو گرداں یار، یار، عیش کرے یار۔ برو عیش کرے۔ ہمے مرد ءَ گندے کہ ساری غریبانا سوار مرچاں مورے، گاڑی کرنا مست، مرچی سیالا چا آرام۔ ہمے مردم ءَ۔ اکبر کدی مکنے۔ ہاں، سیٹھ عالم دادا سنا۔ سیٹھ عالم تو مرچی آرام گو سر ما سر، گاڑی عالم تو چون بو۔ یار، منی گاڑی کپ سوت۔ ما چو ڈلیور تنخواہ نہ دا، ما ظالمی کو اللہ نہ گے۔ ہاں، ما ظالمی ہمیشہ ما۔ نوں ہمے کہ سواری نہیں، من ہراں سوار، من گاڑی کپت سوت۔ ہاں، اللہ خیر کماؤ۔ پس کہ شما دے کار ما راہ ما بری۔ اللہ سلام کتو برو، اما وتی راہ۔ سر ٹاپا مانے کہ برو، تی راز ما آؤٹ کنی برباد ہے۔ مہربانی، مہربانی۔ بچا، ہر چونیں مردمے آت وام لوٹے، انکار مکن، بدے۔ اللہ شکر، اللہ داتا۔ خالی می سراج نامے نستے، ہمیشہ رمضان کن دلارم باز کوشتا۔ یار لالا۔ ارے بچا، کلو چاہ بدے، یک ٹوسٹ بدے، اور پیلا بدے۔ کانٹیکٹ نہیں، نظر واجہ ہے۔ ہمیں زر نیست، کانٹیکٹ۔ ایک کانٹیکٹ۔ السلام علیکم۔ کلو سر کلو۔ 1500۔ کانتا نہ کن سیٹھ، من تو گرا تو وام کنا۔ ایک دکا یا؟ دکا یا۔ ہاں۔ واپس۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سب تو خیر ہے۔ تو حالا مدے بارے خیریت تے؟ واجہ خیریت تے، کرایہ داتا چنی کرا۔ او۔ چنی ستو منا وام نہ داتا۔ دنگ بردیں گاڑی بھی سستا۔ ہرا سوارت بس منا سستا مانی واسطہ کرایہ۔ راج منی ساری گاڑی زبان وام در جوڑی ہے۔ جی ہاں۔ دو سال من جوڑ بوتے۔ جی ہاں۔ چو وام داتا، کسی ہے؟ من تو بجائے بس دے نا، ہرا سوار۔ ہرا سوار بس دے۔ جی ہاں۔ گاڑی سوتا۔ گاڑی سوتا۔ گاڑی سوتا بس۔ جی ہاں، گاڑی سوتا۔ میر خاطرہ من کہ وام معاف کرتگا، یہ دکان کو سامان صحیح ہے۔ من اللہ شکر دگہ ہستم دگہ جاگہ، یہ دکان صحیح ہے۔ صحیح ہے، تو ناراض نہ نا۔ مہربانی، اللہ سلامت۔